کہ مشینری جیڑی ہے نا باقی لک پانے آلی، او وی اس جگہ پر پہنچی آئی ہے اور اس کی پیور آخنے اس مشینہ کی، جس نے اندر لک پینی ہے نا، تے مڑی کے اگوں اے سارا ایک لیول کرنی ہے۔ رٹھوا ہریام برج نی ٹاپ اپر، جس طرح کہ تساں پتہ کہ لک پیسی اور لک آلی جیڑی مشین ہے نا، او آئی گئی ہے، تکو جناب۔ اس مشینہ نا نام ہے پیور۔ اسلام گڑھ سائیڈ پر یہ آخری بیم ہے اور اس بیم تو اگے پھر 40 میٹر نی جیڑی سلیب ہے نا، او سٹارٹ ہوئی جانی ہے۔ اس نی فی الحال ایک سائیڈ جیڑی ہے نا، او سلیب مکمل کرسن۔ اے مکمل مثلاً اس نا سائز نے حساب نال کٹیا، اور اس سائیڈ پر تکن لگے اساں کہ قلم جس طرح سٹائل ہونا نا، اے تکنے پے ہو۔ اور اے جیڑی سائیڈ ہے نا، اے بن رہسی، اور اس کی جیڑا نا، اے جتنے بھی ہول ہیں نا، اے تکن لگے ہو کتنی زیادہ کوانٹٹی ہے، اجے مزید بھی اے کٹن لگے ہوئے ہیں۔ اے سارے اس نے اندر، اے تکن لگے ہو کتنی اس نی موٹائی ہے، اور اے لوہے نے پائپ نے جیڑے اس نے وچ لگسن۔ فائنلی تساں ویو تکن لگے ہوئے ہو رٹھوا ہریام برج، اے بالکل انٹری آلی جگہ پر میں کھلتے ہاں۔ اے صبح صبح دسیا سی نا، جیڑا سارا گیڑا اس جگہ پر پیا سی نا، جیڑی بجری ریتا، او سارا اس ویلے وی تکن لگے ہوساں کہ بڑا لوڈر لایا نے، اور ادھروں سارا سامان چائی کے نا، اے بالکل بیریئر نے نال اس جگہ پر اجے وی سٹن لگے ہوئے نے۔ دیہاڑی انہاں اے کم شروع کیتا سی اور اس ٹائم تک تکن لگے ہو کتنا زیادہ مٹیریل جیڑا نا، او انہاں اس جگہ پر لئی آندا ہوئے، اور اس جگہ پر ہن مٹیریل بالکل تھوڑا رہی گیا۔ اور مارننگ وچ اس کی سارے کی نا مکس کرنا ہوئے، مکس کری کے نا تاں مڑی کے اتھوں پھر لے کے جاسن ٹاپ والی سائیڈ پر۔ واہ جی واہ، اس جگہ پر تقریباً سارا مٹیریل چان گیا ہوا ہے۔ اے تکنے پے ہو، اے بجری رہی گئی ہے، بلکہ گیڑا جیڑا اور ادھر جیڑا نا اس طرح ریتا شیتا ہے، اے وی چان لگے ہوئے۔ اس سارے نا مقصد ہے، تساں کی میں لاسٹ ولاگ وچ وی دسیا سی، اور اس ویلے وی تساں تکن لگے ہو کہ سارا مٹیریل جیڑا نا اس ویلے چائی کے تے لے کے جائی رہے ہیں بالکل بیریئر تو وی پرلی سائیڈ پر۔ سٹارٹنگ نی ساری صورتحال تکی ہے۔ اس وقت وی جناب کم کرن لگے پے نے، اور امید ہے کہ کل جیڑا نا اس سائیڈ پر جیڑا پائی کے نا تے مڑی کے جس طرح رولر آندا نے نا، اس کی مارنا شروع کری دیسن، کیونکہ اس کی سارا لیول کرسن۔ اور اس سائیڈ پر تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی، جیڑی فائنل کنکریٹ ہے نا، انہاں نی لیول آلی جیڑی جوائنٹاں نے اوپر، او ساری اس جگہ تک تے تقریباً مکمل لگی ہے۔ اے تکنے پے ہو۔ فٹ پاتھ سلیباں نا جیڑا کم ہے نا، او کنٹینیو ہے۔ فٹ پاتھ سلیباں جیڑیاں نا، او لان لگے نے۔ لاسٹ ولاگ اسی دسیا سی کہ اسلام گڑھ سائیڈ اپروں جیڑیاں ہن سلیباں بنتیاں، او چائی کے ٹاپ اپر آندی سن، اور ہن تکنے آں کہ او ساریاں لائی چھوڑیاں یا اجے وی لان لگے ہوئے۔ کیا صورتحال ہے، اے بس ہن اگے جلی کے دسنے آں تساں کی۔ اے تساں تکنے لگے ہو کنکریٹ آئی ہے اس جگہ پر، کیونکہ اس جگہ پر تساں کی پتہ نا واش روم بنتے سن، ٹھیک ہے، دو واش روم اس جگہ پر بنتے سن نا، او تھوڑے بڑے بنتے سن، انہاں کی ہن تھوڑا کلوز کیتا نے، جیڑا فٹ پاتھ ہے نا، اس نے لیول وچ انہاں کی کری چھوڑیا ہوا ہے۔ اگوں فرنٹ جیڑا انہاں نے تروڑی چھوڑیا نے، اور ٹیمپریری ظاہری گل ہے، اجے تے اتھے کم کرسن نا، تے انہاں نی ضرورت ہے۔ اور جیڑا اتنے چھوٹا جا ایک حصہ نا جیڑا، او رہی گیا سی اتھا پردی نا، اور اس نی اس لے شٹرنگ جیڑی ہے نا، او فائنل کرن لگے ہن، اور نال ہی کنکریٹ مکسچر بھی آیا ہوا ہے اور اس نے اندر کنکریٹ کرسن۔ باقی اس سائیڈ پر ٹرالی بھی کھلتی ہوئی ہے اور اس نے سامان وغیرہ جیڑا ایکسٹرا نا، او لوڈ کرن لگے ہوئے ہن۔ یہ اپڈیٹ تساں تکنے لگے ہو رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپروں، اور اس ویلے تساں کی دسن لگے ہاں کہ پردی نا جیڑا چھوٹا جا پیس ہے نا، اس نے باہر آلی سائیڈ پر شٹرنگ لائی کے اور اس نے ہن کنکریٹ ہوسی۔ بائے بائے جی، بائے بائے۔ اے سارا سامان جیڑا ویسے تساں دسیا سی نا، ہن ٹرالی چ فائنل کر چھوڑیا نے اور لئی کے جائی رہے نے کیمپ وچ، کیونکہ چھوٹی تو چھوٹی چیز ہے نا جیڑی، او وی اس جگہ پر چان لگے، کیونکہ اسفالٹ ہوسی نا تے اے بالکل اس کی کلین کری کے دینا ہے۔ فٹ پاتھاں جیڑیاں نے او وی بالکل صاف ستھریاں، اور مڈل ہے جیڑا اس کی وی بالکل فائنل کری کے دیسن۔ اے تساں تکیا ہوا ہے اس جگہ نا ویو، اور تساں کی دسن لگیا کہ واش رومز نی وجہ تو نا اس جگہ پر چھوٹا جا پیس رہی گیا سی پردی نا، اس کی ہن اس لے فائنل کرن لگے نے۔ اچھا، ہن مزید اگے جلنے آں اور تساں دسنے آں کہ اگے کیا کم ہوئی رہے۔ پردی نی رگڑائی ہوئی رہی ہے۔ چھوٹیاں موٹیاں جیڑیاں خراشاں وغیرہ نا، انہاں کی لیول کرن لگے۔ اس ویلے وی صفائیاں کنٹینیو ہن، برشے آلے بندے کھلتے ہوئے ہن۔ ادھر چوکیدار صاحب بھی آ گئے۔ جی جناب، اے سامنے تساں کی نظر آئی رہے نے پائپ، ٹھیک ہے۔ اس دن بھی ایک دوست نے، انہاں نا میسج آیا سی کہ بارشاں نے پانیاں نے جیڑی نکاسی ہے نا، اس نا میں تساں کی دسیا سی سارا پروسیس، ٹھیک ہے، جس طرح کہ اس جگہ پر ہے تکن لگے ہو نا، ٹھیک ہے۔ ہن اے پائپ نے جیڑے، انہاں نی کٹنگ کرن لگے ہوئے نے، اور جتنا ہن برج نواں بنتا نا، مطلب جیڑا 40 میٹر نا ٹاپ سلیب بنتی سی، اس تو علاوہ جیڑے چھوٹے سیگمنٹ جیڑے بنتے ہیں، ٹھیک ہے، انہاں نے اندر ہن جتنے بھی پانی آلے ہول ہیں نا، انہاں سارے نے اندر اے لوہے نے پائپ لگسن، ٹھیک ہے۔ ٹھیک۔ اے تکن لگے ہوسو، اے مکمل مثلاً اس نا سائز نے حساب نال کٹیا، اور اس سائیڈ پر تکن لگے ہوسو کہ قلم جس طرح سٹائل ہونا نا، اے تکنے پے ہو۔ اور اے جیڑی سائیڈ ہے نا، اے بن رہسی۔ اور اس کی جیڑا نا، اے جتنے وی ہول ہن نا، اے تکن لگے ہو کتنی زیادہ کوانٹٹی ہے، اجے مزید وی اے کٹن لگے ہوئے ہن۔ اے سارے اس نے اندر، اے تکن لگے ہو کتنی اس نی موٹائی ہے۔ اور اے لوہے نے پائپ نا جیڑے اس نے وچ لگسن۔ اور اس ویلے جیڑا اس حالت وچ لاسن نا، اس نا جیڑا جتنا اسفالٹ نا سائز ہوسی نا، اتنا اے باہر رہسی۔ فیر اسفالٹ پیسی نا، اے بالکل لیول ہوئی جاسی۔ اور بارش نا پانی جیڑا نا اس نے ذریعے بنو جناب سدھا ڈیمے نے وچ۔ اے سارا جناب تساں کی میں اتھے نا جیڑا نا کم کرن لگے سن، اس نی ساری اپڈیٹ دتی ہے کہ کس طرح جناب اے پائپ جیڑے نا سارے کٹنگ کرن لگے ہن اور اے کٹنگ کری کے انہاں سارے پائپاں کی جیڑا نا اس طرح فکس کرسن۔ اے تساں تکن لگے ہو گل خان بھائی کتنی محنت کری رہے ہن۔ اے جیڑے کالم بھرنے نا، انہاں نے باہر اگر چھوٹا موٹا کوئی سکریچ ہووے وی نا، کوئی مثلاً کنکریٹ وغیرہ لگی ہووے، اس نی ہن رگڑائی کری کے اس کی بالکل کلین کرن لگے ہوئے ہن۔ ادھر نی ساری صورتحال تساں تکی ہے، اور جیڑے جیڑے کم ہوئی رہے ہن، اور ہن اساں پہنچے ہوئے ہاں جناب کنٹینراں نے بالکل کول، اور اتھوں اساں انٹر ہوئی رہے ہاں ہن اسلام گڑھ سائیڈ پر۔ ہن پہنچی آئے ہاں اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ پر لیولنگ لیئر پئی رہی ہے جناب۔ اس وقت جیڑا بیم تکن لگے ہو نا، اس نے تو نال ہی اس سائیڈ پر جیڑا نا، اے نواں جیڑا 40 میٹر ہے نا، اے بڑا بیم ہے، ٹھیک ہے۔ اور اس لیول تک، اس تو پچھے جیڑا نا دو بیم رہنے سن، اک اے آلا بیم ہے، ٹھیک ہے، اور اک اس تو پچھلا سی۔ پچھلے چ جیڑا نا کنکریٹ ہوئی گیا اور اس نی جیڑی کنکریٹ ہے نا، اے فائنل کرن لگے ہوئے نے اس ویلے۔ اور کل جیڑا نا اس نے بالکل لیول وچ دوسری سائیڈ، ٹھیک ہے، جس لے اے پکی جاسی نا، پھر ٹریفک ادھر کرسن۔ پرلی سائیڈ اے آلا بیم اور اس تو پچھلا جیڑا بیم ہے نا، او جتھا لائٹاں لگیاں نے اس تو پرلا، اے دو بیم نا جیڑے، او میں تساں کی اگے جلی کے وی دسنا واں۔ اے دو بیم رہی جاسن لیولنگ لیئر واسطے، اور پھر اسلام گڑھ سائیڈ پر وی لیولنگ لیئر جیڑی ہے نا، او فائنل ہوئی جاسی۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا واں۔ اور تساں تکن لگے ہو کہ جناب میرپور سائیڈ پر کیا کوئی کم ہوئی رہیا ہے، اور اسلام گڑھ سائیڈ پر لیولنگ لیئر جیڑی ہے نا، او اس ٹائم وی آن لگی ہوئی ہے۔ اچھا، ہن مزید اگے جلنے آں اور تساں دسنے آں کہ اس سائیڈ پر کیا ورکنگ ہے اس لے۔ اے دوئے بیم تکے نے تساں، پہلے پچھلا بیم کیتا نے اور اسے نے برابر پھر اگلا وی کیتا نے۔ اور اس ویلے وی جناب تکن لگے ایکسکیویٹر جیڑا نا، او فٹ پاتھ سلیباں رکھن لگی ہوئی ہے۔ نان سٹاپ اگر کوئی کم جیڑا نا کنٹینیو ہے نا، او ہے جناب فٹ پاتھ سلیباں نا، ٹھیک ہے۔ ایکسکیویٹر جناب چلن لگے ہوا ہے کنٹینیو، اور اے تقریباً اج چوتھی رات ہوسی لگاتار کہ جیڑا نا فٹ پاتھ سلیباں رکھن لگے ہوئے۔ اک اک فٹ پاتھ تے نا جیڑی سلیب، اک اک جیڑی سلیب ہے نا، اس کی ہک کرنا اور اس کی اس جگہ پر فٹ کرنا۔ دیکھن لگے ہو سریے وغیرہ پکڑے ہن، انہاں کی سائیڈاں پر بالکل کنیکٹ کرنا اور پھر اس کی جوڑنا، اک ترتیب نال لانا۔ تساں سوچی سکنے ہو کتنا محنت نا کم ہے۔ اور لگاتار جناب اتھا اے کم کری رہے ہن ڈے نائٹ، کیونکہ فٹ پاتھ سلیباں جیڑیاں نا، او کافی زیادہ رہی گئیاں۔ میرپور سائیڈ پر تے تقریباً مکمل ہوئی گئیاں، لیکن اسلام گڑھ سائیڈ پر اجے وی کافی رہنیاں پیاں۔ اور لاسٹ ولاگ تساں تکیا سی، تساں دسیا سی اسلام گڑھ سائیڈ پر فٹ پاتھ سلیباں جیڑیاں نا، او چائی کے آندیاں نے۔ اور حالاں میرپور سائیڈ پر نا اک پورا ٹریلر نا اجے سامان پیا ہوا ہے، مطلب اک چکر جیڑا نا اجے انہاں میرپور سائیڈ پر کیمپ وچ لانا ہوا ہے، اور ادھر وی فٹ پاتھ سلیباں، تساں اندازہ لائی سکنے ہو کتنیاں فٹ پاتھ سلیباں اجے اتھے لگسن۔ اور اس ٹائم تکن لگے ہوسو کہ جیڑا جوائنٹ ہے نا، اس کی خالی کرنے پے، جس طرح ادھر کنکریٹ ہوئی گئی ہے نا اج، اسے طرح صبح اس سائیڈ پر وی کنکریٹ کرسن۔ جتنا ہن ایکسٹرا ریت شیت ہے نا، او ساری لوڈر نے اندر پانے پے۔ ڈے چ تساں ویو تکنے نا، اج نائٹ چ ویو تکو منگلا ڈیم نا۔ بالکل برابر تساں کی نظر آئی رہیا، جیڑی کس جیڑا بن ہے نا، اس دیاں لائٹاں تساں کی نظر آئی رہیاں ہوسن۔ اور اس تو اگے جیڑیاں زیادہ ساریاں لائٹاں نا، او پارک ہے۔ پانیاں نے اندر دیکھو کس طرح ریفلیکٹ ہوئی رہیاں۔ اور اس سائیڈ پر جناب رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر تساں بڑا خوبصورت جا ویو تکن لگے سو۔ بالکل جناب، تکن لگے سو کہ مشینری جیڑی ہے نا، باقی لک پانے آلی، او وی اس جگہ پر پہنچی آئی ہے اور اس کی پیور آخنے اس مشینہ کی، جس نے اندر لک پینی ہے نا، تے مڑی کے اگوں اے سارا ایک لیول کرنی ہے۔ تے تکن لگے سو رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر تساں کی بڑا خوبصورت جا ویو دسن لگے اور اس نے وچ جناب لیبر جیڑی ہے نا، او علیحدہ تو آئی ہے، کیونکہ جیڑی لک پانے آلے بندے نا، او سیپریٹ ہو رہے ہیں اور یہ ساری لیبر بھی جناب نال تساں تکن لگے ہوئے ہو، چرپائیاں بھی تکن لگے ہو اور یہ بڑا ٹریلا جیڑا نا اس لے لوڈ ہویا رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر جناب تکن لگے ہوسو۔ رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر، جس طرح کہ تساں پتہ کہ لک پیسی اور لک آلی جیڑی مشین ہے نا، او آئی گئی ہے، تکو جناب۔ اس مشینہ نا نام ہے پیور۔ رٹھوعہ ہریام برج نی ٹاپ پر مشینری جیڑی ہے لک پانے لی او آئی گئی ہے، جس نے نال اسفالٹ پاسن اور پیور مشین جیڑی ہے نا، او تساں کی دسی ہے۔ اور باقی مشینری جیڑی ہے نا، او بھی آئی دی ہے۔ اور اس دا بڑا اسپیشل جا ویو تساں تکن لگے ہوئے رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپروں۔ اور اس مشینری کی جیڑا ہے نا، اسلام گڑھ سائیڈ پر لے کے جائی رہے۔ اے مناظر تساں تکن لگے ہوئے ہن اسلام گڑھ سائیڈ نا یا انٹری پوائنٹ ہے نا، اس نے وچ تساں تکن لگے کہ ہن ٹرالے جیڑے نا، او باہر آلی سائیڈ پر جائی رہے نے۔ دوسرا مزدا جیڑا، اس نے اندر بھی مشینری ہے، اور جیڑا اگلا مزدا اور جیڑا اگلا لوڈر ہے نا، اس نے اوپر پیور مشین۔